بگی بل گنجیا۔ ہر روکے دا سپتے سپتے ماہیگ گری برے دا گوادری کتا۔ بیا بارے مرچی بگرے دا ماہیگا، سجی ماہیگاں وت گراں۔ مرچی بل گنجی ماہیگانا وا درستاں وا گراں۔ برکت، اے چونیں نند ناچیں؟ ما ہمے چیزا و حیران ہوں۔ اے چی کہہ دا؟ اے جلیل نہیں؟ بلے۔ برکت، اے سکیں بے دلے۔ برش مرچی سک تروسے دے۔ او انچکے ماہیگ، ما شے یکے بجنا، من سیر باں۔ اڑے نہ لگتے۔ شمارا غوث مگی، منی ماہیگ شما برائیں۔ ما چہ تی ماہی برائیں؟ ترا ماہی مرگے بال کن، تو چی کنگا ئے؟ مرگے نہیں، بال نہ کن، بلے شما آواز اش کن رو۔ شر تو انی ماہیگ جنگا ئے، ہاں؟ بجن۔ شما منی پشتا ئے، ما چطور بجناں؟ شما یک کر ربے۔ جلیل جان، ما و نشتگیں، ما ہچ نہ گوشیں، تو بجن تو ماہیگا۔ ما چاریں سکیں بارے تو چطور جنگا ئے؟ من ماہیگ جنگا آں، بلے ہبر مکنے۔ شر من واجہ بجن، ما ہچ نہ گوشیں، ما نشتگیں۔ ما نشتگیں بجن۔ ہاں، ٹریں ماہیگے۔ او برکت را حیال ایں، آ روچی مراد آتکی آپ سرا ماہیگ جنگا۔ جاسم چطور جا؟ او، او، من یاد ایں، جاسم بڑے ظالمیں سک جان۔ چوشیں ظالمیں مردم جتگی تپری بس پاد پروشتا۔ شریں واللہ ہر چیز تپنگ گون نہ بیتا، چہ کشتگا۔ پو، چوشیں ظالمیں مردم۔ او، دادی گرتا تو صحیح گئے، دادی پیسر چاتی تو کا دور داتا میں آپ کے رنشتا بیتا۔ سوچی جاسم منا بگندی من جندا کشی۔ پشتا منی گلا، باغی بلبلا۔ پشتا منی گلا۔ چون نشتگا من ڈگار سرا۔ جاسم۔ اے، شیا چی بی؟ منا دیتی در شو، برو سیندی نکیں کی۔ چوشی، ارے، تچاک، تچاک، تچاک۔ ہاں تارے، ہاں برکت، یہ چونی نشو تاچی ہے۔ شیا جاسم جان مربا۔ شیا سجی دنیا کور یاد آتی، آتی ادا ماہیگ گری۔ دامے ہوں گون نیستے، پہ ڈوک شی ماہیگ جنا۔ شما بداشتے ما آتکگتاں، شکار مکتگا سیندی نکیں کہ۔ یہ من بارکتاں چو نکو، ادا بنندی انچو شو چوشی روا۔ آ دانزی بند پشتا چستے، من گلا ہمیشی تچگیں۔ جند انتی۔ او چوشی تچا۔ بیت وڑا روگیں۔ برکت طارق، شما شیطان، ہر جگہ وتی شیطانی الس نہ کنے۔ ما چطور بکنیں؟ چوشی اڑے بیکوبیں مردم، ادانی ماہیگا نشتہ ڈوک سرا ماہیگ جن۔ بلکہ خاندانی شکاری۔ بلکہ بیت کن۔ ہاں نا۔